next mung sa chikam policies de aga user rights assignment thi dal dal mung decide ko chikam group ta kam user ta bas ki some rights milavi gi sahi na sada system mutalliq sada resources mutalliq chikam user ta kam rights ho ke misal patar dal mung sa first policy da access this computer from the network da computer the network na sok sok access kawali shi ya pe login ki gi ya da ga share resources istemali khwar se sok sok ki dish to lafaz de ke gora sta security flaw che kar ta ko khpal computer da ga kol gwaade secure kol gwaade te che zama da special users na ilawa de ke baso kam narazi to la pehla de na everyone khatam ka sahi da no sta system ba ala secure ki تو لغت سکیورٹی فلا چکا مدا سکیورٹی چ کم ستا لیک شوی دا ادی زنه لیک وی لگا دی گلی کری دی ایکسس دس کمپیوٹر فرام دا نیٹ ورک ایوری ون ام پاکستان ایڈمنسٹریٹر ام شاہ یوزر ام شاہ یوزر چ کلم سکیور کے ٹون لفظ خدا کا دل دنا ایوری ون ختم کا چ دا ایوری ون زما پر نیٹ ورک کے سکار دے زما پر سسٹم کے سکار دے صحیح دا خو بیا بتا صدا مسل راضی چا یوزر نیم پاس ورڈ بیا ہمیشہ واڑی سو کم ستا نیٹ ورک ترازی نو چې ور گروپ ماحول کې نو بیا به ماغه کار کې چې یوزر به سیم ساتي صحیح ده یا دلته هغه یوزر نوم به ورکړي او که ډومین کې نو ډومین کې دا مسله بیا نه راځي خو ایوری ون دې ختم کړي صحیح ده یو داش دغه شان دلته دی هم د دې الټه پالیسی دلته ده ډینای دا دی دلته نه ایوری ون هڅنګ چې موږ سره دغه کیو کو تا ته یاد شي په ان ټی ایف ایس پرمیشن کیو یو الاو یو ډینای یو نو دا ماغه ډینای دی چې هلته نه څه چلو که هلته نه ایوری ون ختم کا اور دل سے چلو کہ ڈینائی کہ ایوری ون ورکا کیونکہ ایوری ون کی یوکس نہ سوری ایوری ون خوب منگا غلط چھو ایوری ون بنا ورکو ایوری ون دل تنا ختم کا خوب پر ڈینائی کی ماں ورکا والے ایوری ون مطلب چھے ہر سوک لیکن ازت آتا ہے مچھے یار دل تبا سوکم ہر سوک بنا رازی صحیح نا ہر سوک بنا رازی نو ہر سوک کی چھے بیا ہر سوک کی اب بنا رازی صحیح نا نو ایوری ون چھے دل تا بند کی نو بیا تا عام یوزر زم بند ہے نو دلته نه ایوری ون ختم کا او کو پچا دے شک نو غی یوزر دلته ور کا چې بیا د سره راضی نه او ایوری ون دلته ملي کا تو ته سو کم پرې دا پر سو کم پرې دا نو بارا پالیسی بیا فائدہ نشته ده یوزر شو ایڈمنسٹریټر شو دلته بند شو ایوری ون دیزی کې ماشو دلته نه ریموو کا خود دلته ماشو خبر پوه شو فضلا دلته سا چې ور وکړه چې کم یوزر باندې ستا شکی مت ایوری ون خو لگا ما مقصد دا وګړه کو ایوری ون تا واشلو د دې مطلب خدا شو چې یوم مپرې دا نو بیا د دې فائدہ نشو نو دی کی بیا غ یوزر واچو کم باندې ستاسو شک دی یار دا بیا مراد سے چل کئی رډی نه کی واچو صحیح دا اچھا دا هم سره دی ایڈ ورک سټیشن ټو ډومین کله چې مونږه رجسٹریشن کو ډومین سره تاسو یاد شي صحیح دا نو مونږه سره چل کو مونږه چې کله یوزر نیم پاسورډ ولا ورکو سوري کله چې زه لار شم پراپرټیز ته مای کمپیوټر پراپرټیز ته لار شم د ډومین نوم ورکم یاد درته کندلتا او دلته نه پس بیا مان سنگ چې انټر هوا ما نو یوزر نیم پاسورډ غواړي کنه نو دا پالیسی دا غي متعلق ده چې ستا دا سیستم چې کم ده ستا دا ایکس پی چې کم ده دا سوک په ډومین کې چول شي دا ډومین دا سوک انټر کول شي دا غي یوزر نیم ماته راګه نو دې کې نورمالي ملي کې سوک د ایڈمنسٹریټر نه علاوه او دا پالیسی کو چینج کوي هم نو په ډومین کې چینج کوي ڈومین کے ذکر چینج کی کنا لیکن ہم چین نہ پس بہابیب زما دا پر دا رجسٹریشن والا کار کی ایکس پی کمپیوٹر وغیرہ دا زما اسسٹنٹ تے کم ایکس پی ضرورت چھ کمی اب ایڈ کئی چھ کم ایکس پی ضرورت نہ بیٹھ گئی تو چہ ہا جو سسٹم تے گرزے ندل تے ہم کولے شی یا ڈائریکٹ لاش ڈومین کے ڈومین کی پالیسی کی ہوتا صحیح نہ ہو بہتر دا ڈومین کے والا ہو کے اچھا ادا دے ایڈجسٹ میموری کوٹاس صحیح دا ہو فار سروسز فار پروسیس دا دې ضرورت موږ سره نشته اټس سروس ہاں دا بلته ډېر ضروری دی بیک اپ فائلز اینڈ ڈائریکٹریز ستا دا سسٹم بیک اپ څوک اخلي شي بیک اپ د پاجي کوم پروګرام استعمال وکړه لا خو زه نه ڈسکس کوم سره تخم ا موږ استعمالو دلته ایکسسریز کې موږ سره د سسٹم ټولز کې نو دلته دې څه شو دا بیک اپ نو د دې بیک اپ په ذریعہ ستا دا سسٹم بیک اپ څوک اخلي شي صحیح ده یو بیک اپ اغستلی یو ریسٹور کولی دوباره غ بیک اپ په سیستم را وستلی صحیح ده اگر ریسٹور هم دلته موږ سره شته دا ده ریسٹور فایلز اینڈ ډایریکټریز یعنی بیک اپ مثال والا چې کاپی سو کا غستی شي هغه کاپی دوباره دلته سو پیسٹ کولی شي ریسٹور
نو دیگه بتا هغه یوز او دیگه اٹومیٹکلی بیک اپ اپریٹر شتا مونږ چې کله گروپ سویل مونږ پکې دا ویلی وو چې بی بیک اپ اپریٹر هغه یوز دی چې کم سره دا بیک اپ سرایټس هغه سره سم بیک اپ غستې شي دلته نن ته بیک اپ اپریٹر ختم کا او دلته نن بیک اپ اپریٹر ختم کا نو بیا بیک اپ اپریٹر سره گروپ فائدہ نشتا نو گروپ ته فائدہ ځکه ورغلی دا چې دلته رائټس هغه دلته نه ملو شي ها گروپ سره دلته نه رائټس ملو شي صحیح ده دا بیک اپ زپاره شو ڈبل دے چینج سسٹم ٹائمس صحیح سسٹم ٹائم سوک چینج کولی شی نو دیکھیے گورا دیکھیے نارمل یوزر نشتا دیکھیے مخامخ کو گورے کنا ایڈمنسٹریٹر دے جسٹ پاور یوزر دے بل سے پکشتا نشتا مطلب بل چا سر اختیار نشتا سسٹم ٹائم چینج کی سسٹم ٹائم گورے ڈیر ضروری شی سسٹم ٹائم خو خیر ہو چکل آگا ریجن وغیرہ چینج شی نو بیا سب پرابلم راضی بیا ڈومین کی لاگ ان کی گنا یا کو ٹائم چینج شو دا سرور ہو مثال پتہ دا سرور دو دا ٹائم چینج کو نو سرور ریپلیکیشن ہوتا منگا وایو چینجز یو سرور بل سرور لے چینجز ہو کی پاگے مسر بروزی دا سسٹم ٹائم ڈیر ضروری ہوئی ستا سسٹم کی صحیح دا پاور یوزر تا جی آگا دے چکم ممبرشپ تا انویرسیڈن پاور یوزر گروپ تے گروپ مونگ سر گروپس تھی کرا ایڈمنسٹریٹر گروپ تے بیک اپ آپریٹر یوزر گروپ تے یوزرز والا گروپ تے بیک اپ آپریٹرز دے گیسٹ تھی تو دا پاور یوزر والا گروپ تھے پاور یوزر تو سر رائٹس تھی یہ تو ماں ویلو کہنا تو یہ سر 50% ایڈمنسٹریٹر رائٹس تھی تسی ہوا صحیح ہے پاور یوزر سر یومنٹ سب رو کر سب رو کرنا نو آئیو سب رو کر دل تبل مو سر دے الاو لاگ آن تھرو ٹرمینل سروس ٹیوٹوریل چالو دے یار الاو لاگ آن تھرو ٹرمینل سروس یعنی لا آنگ کسان چکم دے ٹرمینل سروس پر زیرے لاگ ان کی دیشی آ ریموٹ ڈیسک ٹاپ چوتا منگا وائی پیدا آگا منگا دلتا نم سیٹ کو لیشو دلتا نا ہم اور منگا چکل دلتا ریموٹ ڈیسک ٹاپ منگ سارا گروپی آگے کیم کو لیشو یا منگا پراپرٹیز تلاش دلتا منگ سارا ریموٹ ہوئی صحیح اور دیزی نم منگا سلیک یوزرز کو لیشو دا یوزر چیزا سلیک کم دا با کم گروپ تلاشی دا ولاشی ریموٹ ڈیسک ٹاپ یوزرز تا اور ریموٹ ڈیسک ٹاپ یوزر تا رائٹس چرتا ملو شی دے پراپرٹی نے ملو شی نو پادو کا دلتم گورا یا یوزر دلتم ایڈ کولیش چاغت وچ ریموٹ ڈیسکٹاپ پر ذریعہ زما سسٹم ترات دیش یا لاگ ان کی دیش نارملی ما سرا صحیح ده اوم ددی ڈینائی ہوم شتا سینگ چ الاو دے ددی دغه شان ڈینائی ہم شتا دے ڈینائی تھرو ٹائم سر نو ما غلا الاو چالا ور کول کول ڈینائی چالا ور کول صحیح نہ آ رہیو نہ دے زیادہ تر الاو والا دی لگے سینگ چ دا الاو ابل ایکسس خاص خاص ٹول نہ دی اچھا بل مونگ سر دے دلتا بیک اپ فائل سو کریٹ پیج فائل شو پیج فائل چکم دے ورچوئل میموری خبر ہے پدی وقت کی کنا چی ورچوئل میموری ستا سوک جوڑو لیشو سوک نشی جوڑو لے ورچوئل میموری کم جنے جوڑے گی مائی کمپیوٹر پراپرٹیز دا ایڈوانس تے مونگ اویلیو پرفارمنس تے تلیو او دلتا بی ایڈوانس تے تلیو او دا دے ورچوئل میموری دلتا پیج فائل ہم وگر پیجنگ فائل او دا خبر ہے کئی چی دا پیجنگ فائل سوک جوڑو لیشی سوک نشی جوڑو لے کریٹ صرف ایڈمنسٹریٹر لیکن چھے عام یوزر نشی کول صحیح دا مونگ ور کول شو رائٹس کنا ور کول شو یوزر ایڈ کا بیا کول شو گورا رائٹس تا گورا ورچوئل میموری ورچوئل میموری وگ ڈسکس کڑے وا یاد کا ورچوئل میموری دیتا پارا وا چ سسٹم کی دنا پہ ہارڈ ڈسک کی دنا یو ورچوئل میموری جڑ گئی یو خاص سپیس والی واگا ایز ا ریم استعمال کی اچھا دل درے گلوبل اپ جی کم پیدا اچھا ڈیبگ پروگرام جی کم دے گا نا دیکھو دا پروگرامرز دا پارا ہوتا آنگا لیول تر سیدھے لینے ونڈوز پروگرامرز دا پارا یہ ڈیبگ وہی سر ڈیبگ وہی ایرر چیکنگ دا پارا ٹربل شوٹنگ ہوتا ہے ویلے شی دا پروگرامنگ ٹربل شوٹنگ لیکن تب پروگرام جوڑے گا نا یوزل بیسک کے اور تبھی حالت ہوئے چیزیں پروگرام چلے حالت ایرر راشی اور تبھی آ ڈیبگنگ کا دیکھو گر اچھا دیکھ بگ چڑھتا دے دیکھ ایرر چڑھتا دے اگر ایرر فائنڈ ہوگا تو دا ونڈوز پروگرام شی گم دی کنا تو ونڈوز پروگرام سوک ڈی بگ کول شی ایڈمنسٹریٹر کول شی یا تاسا سو خاص سپیشل پروگرامر دے ا کول شی نو چ اگر پروگرامنگ باندې دا پی کی چ ہاؤ ٹو کریٹ ونڈوز پروگرام وغیرہ لگے تا ما سر ونڈوز 98 پروگرامنگ بک پروت تے ایک دنا طریقہ خوری تے ونڈوز 98 کی دنا بسنگ چینجز کے پروگرامنگ بسنگ کے وغیرہ وغیرہ تو دا اگے پر شروع دا بارے صحیح اچھا ڈینائی خمون گو ویلو چ ڈائیں دس کمپیوٹر فارم ایکسس دے کے دا ضروری دے ڈینائی لاگ آن لوکلی یو یوزر تخا مخا بندول گواڑے اگر کل یو طریقے کی کل بولے طریقے کی لاگ ان کی گیا صحیح تھا ذہن جی یار دا مکمل بند کم دا یوزر دا دسر دے سسٹم کی نہ لاگ ان کی گیا ڈینائی لاگ آن لوکلی کا
بس تدل دا یوزر ور کو یوزر بجوڑ می پاسورڈ ہم ٹک ٹک ہر سب ٹک لاگ ان کی دی بنش لوکل صحیح دا یو کو من چلا کر چل تل من ڈسیبل کو یوزرز کے ڈسیبل کو کنا اگر بر کراس نشان چ پلاش یو دار دل دا یوزر ور کا نو ابی انش لاگ ان کی دی صحیح یعنی چا سر رائٹس تھا زما سسٹم شٹ ڈاؤن کولی شی دا ریموٹلی ریموٹلی ڈبل کمپیوٹر نبل زنا چا سر دا سسٹم رائٹس تا مخا مخصول کر شی ایڈمنسٹریٹر ہا نہ نہ دلتے لکھلی دا دی یار چ فور شٹ ڈاؤن کولی شی زما سسٹم فورسلی لگا ز کار کوما او ایڈمنسٹریٹر دا زما سسٹم شٹ ڈاؤن کی فورس دے تا ویری کی کم دینا فارم ریموٹ نا دا دے کمانڈم شتا او دا دے مونگا دا کم کڑو سر کمپیوٹر مینجمنٹ نام کو صحیح تھا آسے ہیلپ ہو گئی شٹ ڈاؤن کمانڈ آگے کتا نکلی کلی سنگے شٹ ڈاؤن کیا با ادھر تنا یوزر رائٹ سر کو رشے چاہ سا سسٹم شٹ ڈاؤن کو رشے ڈبل سسٹم صحیح تھا اچھا دا دے لوڈ اینڈ ان لوڈ ڈیوائس ڈرائیورز ستا ڈرائیور چھ کم دی یا انسٹالیشن شو ان انسٹالیشن دا سوک سوک کو رشے داغے خبر رکھائی لگے دے یار دا فضل بنن نہ پس انسٹالیشن دا ڈرائیور رو کئی یا ان انسٹالیشن دا ڈرائیور رو کئی فضل بدا کر کی دا ہارڈ ویئر مینیجر دے زما ہارڈ ویئر اسسٹنٹ دے زما تے دا فضل نوں دلتا ایڈ کا بولے چ فضل بیا ڈرائیور ایڈ کول یا ان ایڈ کول کولی شی انسٹالول یا ان انسٹال کولی شی تے وی جی اے ڈرائیور شو ساؤنڈ ڈرائیور شو پرنٹر شو وغیرہ وغیرہ صحیح دا کنا دا صحیح فضل ہاں ہاں لگان لو کری سوال لگان لو کری خواہ مجھ سوک سوک لاگ ان کی دیشی دیکھ یوگا دیکھ صرف و صرف گروپس تھی نور سب پکی نشتا ایوری ون پکی نشتا صحیح تھا اچھا مینیج آڈٹ اینڈ سیکورٹی لاگ سوک ستا آڈٹ اینڈ سیکورٹی لاگ مینیج کو لیشی صحیح تھا یعنی اگر ایونٹ ویور تا سوک لیشی اور تا سیکورٹی لاگ کتیشی یا آڈیٹنگ کو لیشی دیکھ صرف ایڈمنسٹریٹر دے جب یار حبیب بدا کر کے چیکنگ بہ کہی حبیب آڈٹ لگے حبیب چیکنگ کے بدا حبیب یوزر ہوگا نہ حبیب بہ آڈٹ ہم جوڑو لیشی اور حبیب بہ ایونٹ ویور کے سیکورٹی لاگ ہم کرتی شی اور اگر کلیئر کو لیم شی ڈیلیٹ کو لیم شی کنا دے ٹھیک مطلب ایونٹ ویور کے چیکنگ سیکورٹی دے سکسس پہ ڈیلیٹ کو لیم شی آ وا تا تمہارا ایڈز در کا ہاں کو صرف ایڈمنسٹریٹرز ایڈمنسٹریٹرز گروپ تے کرن گروپ کتنا بیٹھو ایڈمنسٹریٹرز اج ہلا کہ نارمل یوزر پکے نہیں اچھا پروفائل سنگل پروسیس دا ہو ریسٹور شو دا شٹ ڈاؤن شو سوک شٹ ڈاؤن کو لیشی بعض نیٹ کیفو کے لیے گلی کنا دا سسٹم دینا شٹ ڈاؤن کی گیا صحیح بعض نیٹ کیفو کے دالی کر شو سسٹم دینا شٹ ڈاؤن کی گیا صحیح دا نو آغا تم رہو کا چھ بس چلو کا صرف ایڈمنسٹریٹر دے کے پرے دا نور یوزر تے لے کا اب دا سر سسٹم نے شٹ ڈاؤن کولے سو بڑے سوچی نیو کا گلے صحیح لگا نا دل تے لکھلی چھ سٹا سسٹم سو شٹ ڈاؤن کولے شی یوزر ہوتا مخا مخ لکھل شی ودی تو وچ اگر نیٹ کیفے والا کار گچ یاد سسٹم ب زمانہ بغیر سو نہ شٹ ڈاؤن کئی دل تے یوزر لری کا خالی ایڈمنسٹریٹر پرے دا بے بنا شٹ ڈاؤن کی صحیح دا او دا ڈیر ضروری شے دے اخر کی ٹیک اونرشپ اف فائلز اینڈ آبجیکٹس اونرشپ سوک سوک اغستی شی نو دے کے ایڈمنسٹریٹرز دی لیکن تے یار زم ایڈمنسٹریٹر ایم ایڈمنسٹریٹر سالانہ ایڈمنسٹریٹر دے دا حبیب ایم ایڈمنسٹریٹر دے ٹول اغستی شی کنا دل تن ایڈمنسٹریٹرز دا گروپ دے دے کا او صرف اغا تے وچ ایڈمنسٹریٹر ایم دارا شی نو اغا یوزر پگے ایڈ کا نو بیا ار سالانہ ایڈمنسٹریٹر دے خو اغا اونرشپ نشی اغستے حبیب ایڈمنسٹریٹر دے خو اغا اونرشپ نشی اغستے دل تے گروپ ایڈ دے کنا نو حبیب ار سالانہ ایڈمنسٹریٹر گروپ کی دی زگا گی اوم اونرشپ اغستے شی مطلب دا ایڈمنسٹریٹر نہ چکم کس ممبرشپ اغستے دین بیا اغا نشی کولا لیکن اکول شی ایڈمنسٹریٹرز گروپ چکم دے ہاں مون ایڈمنسٹریٹر اغستے نی اغا بیا نشی ہاں ولکا ایڈمنسٹریٹر تاسو نما اونرشپ اغستے دین چرے دلتے ایڈمنسٹریٹر واپس تے
بیا تنه شګولې بیا تنه شګولې مطلب ګروپ ته کنه نو ګروپ کې ممبرز وو زه صرف ګروپ پځه یوزر ایڈ کوم بیا صرف هغه یوزر کولیش صحیح صحیح